هللويا يا أمن يا لهم قوتها هللويا تغني
ዝነበሩ መኻን ነይራ ኤልሳቤጥ ብለና ሃሌሉያ እንደገና ከዓ ዕለቶም ዝሓለፈ ኣረበብቲ ነይሮም ወላ ሓንቲ ተስፋ ይነበሮም ግን ንእግዚአብሔር ሃሌሉያ ኣብ መቕደስ እንዳኣተወ ይዓጥምሉ ነይሩ ጎደሎ ብዙሕ ነይርዎ ኣብ ቤቱ مش بني أملاخ نجار كن صادق نبره يبلنا بزي قلت كأن إخزابير زجل كل زنباري يبلنا قدولن يروح عبتنا أملاخ مملختن قدولو عين برون هاليلويا مس قدولو خلوا كن تايكن قبل نريا عتيو عتن كلنا نريا هاليلويا عتيو سجد كلنا نريا هاليلويا عتيو كمل كلنا نريا هاليلويا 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 لو ما عند خازقنا يكون حتى يحلونا إن أملاخنا ويتحتونا فتحي قويتا حتونا فتحي قويتا قصاراتنا فتحي هاليلويا أنا سيري أون نجاراتي بجنا العلكا مملاك يسرحي أنا سيري أون نخونتاتي مقدس آتيخا مملاك يجيدي عيتمتوني نبودا قدي مقدس آتيخا معطاني وقدي أنا سيريون خونتاتي بقنا العلكا مملاخي سرحي كند خلو لعن خلو عابي خاكبل لبيان كيدو قدم لمانوي قدم مهلراي كم لخكايو وسينو لبي قدم خلو لعن خلو عابي خاكبل لبيان كيدو قدم حابني باكبر اللي كم لخكايو جاكينو لبي قدم خلو لعن خلو هاليلويا هاليلويا
ሃሌሉያ እስኻ ሕቶና መልሲ ዝኾንካ ሃሌሉያ ንዝፅውዑኻ ንስኻ ትርከበሎም ሃሌሉያ
Set
መዕቆቢና ዝኾንካ ጎይታ ሃሌሉያ ክብሪ ንህበካ ኣለና ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ
አይቋረጥን መስዋዕት ምስጋናዬ አይጎድልም ምስጋናዬ ሃሌሉያ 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 ሰይ ሃሌሉያ ሃሌሉያ አይነጓድልና ምስጋናና ሃሌሉያ እስኻ ምልኣትና ስለ ዝኾንካ ሃሌሉያ ብነገራት ዘይኮነ ሃሌሉያ ብኣኻ ስለ ንሕጎስ ሃሌሉያ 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 ኣብ መስቀል ሞትካ ከተድሕነኒ እናጸላኩኻ ሃሌሉያ እስኪ ሽብሸባ ነዚ ጎይታ እዚ ሃሌሉያ ከም ዝተገብረሉ ኮይና ሃሌሉያ
ሃሌሉያ ገና ዕቤት ኾነወሪና ሃሌሉያ ኣብ ቃል ኣምላኽ ስኸም ኢሉ ኣሎ በቃ እቲ ካብ መጀመርታ ዝነበረ ኢሉ እቲ ዝሰማዕናዮ ብዓይንትና ዝረኣናዮ ዝጠምትናዮ እዚ ቃል እዚ ምስ ኣቦ ዝነበረ እዚ ንዓኻትኩም ስነበስረኩም ኣለና ንነግረኩም ኣለና ኢሉ ሃሌሉያ ንሕና ሃሌሉያ መድሓና ክንነግር ኣይንሓፍርን ኢና ሃሌሉያ ገና ክንሰብኽ ኢና ሃሌሉያ ገና ክንዝምር ኢና ሃሌሉያ ንምንታይ ካበይ ከም ዝተንሳእና ንፈልጥ ኢና ሃሌሉያ ካበይ ከም ዝወፀና ንፈልጥ ኢና ሃሌሉያ سكتر بهتا زينة بهتا جيزش اسكبت أنا حنا أللتاني إكزابير هون هاللويا أميتني إكزابير أللتاني إكزابير هاللويا تسبل بزام له هاللويا دقيم كون إكزابير كبري هون هاللويا ريكاتو سكتر بهتا جيزش
ሻካቶ የመናይርኩም ሓፋቢልኩም ሃሌሉያ ብምሉእ ሓይልና ብምሉእ ልብና እግዚአብሔር ለማዓንቲ ናይ ሓባር ካባና መስዋዕቲ ክቕበል ሃሌሉያ ካባና ኩሉ ኣምልኾ ይቕበል ዘሎ እግዚአብሔር ይባረኽ ካብ ማሕበሩ ሃሌሉያ እግዚአብሔር ለማዓንቲ ሓድሽ ነገር ክገብር እዩ ኣብ ህይወትና ሓድሽ ነገር ክገብር እዩ ሃሌሉያ ወሻካታ ላባኣቱ ዲና ባንዳ ራዱና ማሃታ ሲካ አላባአቱ ዲና ማንዳ እስከ ጸለይና ሐደዳ ሃሌሉያ ቅድምና በቃል መሕላፍና ሳካቱና ማንዳ ሄና ማማማማማሴ ሄና ማማማማማሴ ራዱና ማማማሴ ካቶላ ባጋቶ እስከ ኸውሽ ጥኹም አቃኒሉን እግዚአብሔር ሃሌሉያ ፍቅርኹም ግለጹሉ እግዚአብሔር ሃሌሉያ በመንፈስ እተው ሃሌሉያ በኩሉና እግዚአብሔር በዝጸናሕና ናይ እግዚአብሔር መንፈስ ሃሌሉያ ልዕል ልዕል እንዳብልኩም እተው ሃሌሉያ ራከቱና ማሃታ ሲካቶላ ባጋታ ዚላባንዳ ራባባባባባባባባ ሻካታ ላባአቱ ዲላባንዳ ሪካቶና ማሃታ አይታምራታ እግዚአብሔር ናይ ብታምር እተንብ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ እስከእንትና ጨፊናን እግዚአብሔር ስምካ ይመስገን ኦ ሻካቱ ረባሃታ ራባቶ ሲካታ ላባአቶ ዚና ስምካ ይመስገን ስምካ ይመስገን ናይ ተአምራት አምላክ እግዚአብሔር ዓይብ ተአምር እተንብር ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይመስገን ስምካ ይመስገን ስምካ ይመስገን ስምካ ይመስገን አይጎደልኩም ካብቲ ሰናይ ኢድካ አላ ኩሉ ጊዜ ምሳይ ዝጎደለኒ እናመላካ ብተአምር ተንብረንሎኻ ምስክርካ ጌርካኒ ኣለኻ ናይ ተአምራት አምላክ እግዚአብሔር ናይ ብተአምር እተንብር ራዱና ማአታ ሲካቱራ ባአታ ሲካቱራ ባአታ ሪማ ሃቶ ሲካላ ባአቶ ዚና ባንዳ ራባባባባ ሻካቱላ ባንዳ አይ ጎደልኩ ካብቲ ሰናይ ኢድካ አላ ኩሉ ጊዜ ምሳይ ዝጎደለኒ እናመላካ ብተአምር ተንብረንሎኻ ምስክርካ ጌርካና ኣለኻ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ዕልልታን እግዚአብሔር ዕልልታ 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 እስከ ጣቂት ዕልልታ ይውሕድ ኣሎ እስከ ዕልልታ ጣቂት ዕልልታ እግዚአብሔር ይባረክ ናይ ተአምራት አምላክ ብሎ ነጣኹም ዘሎ ጌና ብተአምራት ከመላለሰካየ ኣብ ህይወትካ ኣብ ናብራኻ በለዎ ኩሉ ጊዜ ሓድሽ ኣለዎ በለዎ ኩሉ ጊዜ ናይ ተአምራት ህይወት ኣሎ በለዎ ኩሉ ጊዜ ናይ ተአምራት ህይወት ኣሎ በለዎ ወዲ አምላኽ ምሳኻ እዩ በለዎ እቲ ሓያል ጅግና ምሳኻ እዩ እቲ ናይ ይሁዳ አንበሳ በለዎ ንሱ ምስ ከፈተ በለዎ ሓደ እኳ ዘይዓፅ በለዎ ወዲ አምላኽ በለዎ ናይ ሰማይ በለዎ ኣብ ምድሪ በለዎ ኣብ ትሕቲ ምድሪ በለዎ ኩሉ ዝግዝኦ በለዎ ኢየሱስ ክርስቶስ በለዎ ንሱ በለዎ ጎይታ ህይወትካ እዩ በለዎ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ ዕልልታ ዕልልታ ወይታ ይባረኽ በፍቅሪ አምላክ ኮፍ ክንብሊና ኦይ ሻካላ ባአተ ጂዘስ እግዚአብሔር ይባረኽ አምላክ
بخلو تأمرات يزنبر النازل نتاهم دلو بتأمرات كم زنبرك كازلو تستوعب اللي خابلوه تستوعب اللي خابلوه نا إجزابير إيد تستوعب اللي خابلوه نا إجزابير حالية تستوعب اللي خا نا إجزابير كألنا تستوعب اللي خا نا إجزابير قسنة تستوعب اللي خا نا إجزابير قسنة تريو اللي خابلوه نا إجزابير قسنة تريو اللي خا تستوعب اللي خابلوه قسنة أملاخ يبلوه كابروح أقبلوه سحيبو كابلوه زخب كبا كازلو زعبي كازلو أبري يخبلوه أبقلقل بلوه إجزابير الله بلوه قواسا خالو بلوه تمدحاني خابلوه تني أملاخ بلوه حليوت بلوه تني أملاخ تقا بلوه مسا خالو بلوه كل جزيه بلوه أي حدقة كاني بلوه أي تنتنا كاني بلوه اسكن إجزابير علتاني إجزابير هللويا راكاتو ساكاتا لاباندا يتمعرف أملاخ أما أخنا له بوينا نعرف بوينا نمالالس اسكت تردوت اللي بني حق وستاغيت اسك هاللويا نأملاخ كبري هابو قويتا يبارا مغنياتو أبي وات بزي أملاخ وما يكونن أم مدري بفتس ما بكله بزي أملاخ تعم ما يكونن كم بلو انت أمدلا بزي أملاخ تعم ما يكونن ترجموني بالكان بلوه سب زي أملاخ ترجمي يبلون ترجم كهردا أكلو ناتكا meaning ناتكا ناي هيوتنا ترجم مني إجابيري سلازي العلو كله ملو غالبونا ملو هيوتنا رأسنا كله أب أملاخ كأتو اللو مغنياتو بزيكو ترجم يلن ترجم هيوت برؤسو إجابيري قويتها يبارا جميرنا يا زلنا سنبت زحلفه جزاءات عرفتي زبلينا لمون كم قال أي كفالة أو هنك تسألينا بزعبة عرفت زبل حساب جن أكيد داسي يلومي كسرت أدنى اللي مالتي كسرت أدنى أبهيوتنا بزعبة عرفت زبل تي عمله بود زومز أو عرفتي completely أبهيوتنا تسريزو نحنا هنا كنقوي نخل مالتي تزعرفه يزوي تزعرفه يزفتن زي عرفه كوي كفتن أكلني نتعامل لهم بلو زي عرفه بلو أبتعب كريستوس تقرب برلو عرفت زي أتوه أبتنا أملاح عرفت زي أتوه كك أداد ما يكلني نقدميت كخير يكلني بلو بزي عرفتي بلو نقدميت مخات يلن بلو أجي كله تتري وزلهم مدري حترة عرفتي ونسب تايز قبر زله زباساج وزله زي مسؤول زمسله زله حترة من تاي حترة عرفتي تخكل عرفتي بزي مركابي تخكل عرفتي بزي مركاب تاي خون زتتصقع كله يودقه زتتصقع كله حق أنيا زي كونه يخون هم جرشته كيد مسبله توسنا نجر مسكده تاي خون يفرس واي حق أني عرفتي أكون مسلي عرفتي نعلم تواسعي عرفتي أدانا قاري أتلا عرفتي حبابا عرفتي نجيزيو عقبته بنتايز قبري زتصاوتي مالتي جيكاب حبابا عرفتي وصابلو ناب حق أني عرفتي ناب تب كريستوس زمز عرفتي ملؤ بملؤ نابو أغلب نابو أتو بلو نسيت حق أني عرفت بلو نسيت وحس عرفتي نسيت قد على بلو أما قد زي قد فكا كل جزية زكاة هذا لك عرفتي تبي كريستوس زمت أي بلو كلا عرفت بلو أدانا غاري تباري بلو بمتبار عرفتي أي تحز بلو مدري بمتباري عرفتي كتجزء تدلي نجارات بمغرب عدي بمغيار كونتات بممحياش هجي زتات كله انتهى يمثل نجيزيو زعرفك عمقوة زلوا وخينو قرب جزيا وعرفت تهابك زحزك زلوا يزمسلك جني حزك يلن يطالك يزلوا جزيا وعرفت كل جزيا انتهى التالالي أبتك أوام مفتح نخيت عتو
ዝቃወሚ ማለት እዩ መዝሙር 95 መዝሙር 95 እንታይ ይብል ካብ 11 ወይ أقدم بالناد زلوا الريو مسرته مالتيو كابشوم أنت تشعت زلوا كم أمري با كم تب معلتي مساء أبرخ أبوتاتكم كفتونني كعزم نخلوا قبري زراعي خنكم لبهم أيتتررو بتو ولدوتي 4 عام تمنوني ما قد زي فلوتو بلبهم التجاجي حزبي يوم بلكو سلزي أبعرفتي أي كأتون يوم إلى بخورة محل كيلو هجي كل تنتبه بالله بتاع 10 تايلا من قد زي فلوتو بلبهم التجاجي حزبيلو كباريا سبك جاجي خلي بلبو تتجاجي يجن كبدي بلي مالتي جيتي إجزاء زريع أبي بلبي مججاي اقرها تعنك إفكا إذا تعنك إفكا تجاجي خالا تاوسي خاجلي يكون زريع زلوا تايز بلوم زلوا من قد يا فلوتون بلبهم زت تجاجي حزبيلو نزيهم تاي جورو مني عرفتي نخياتو مهيله يلو عملا حجي تي ترجمنا عرفتي كبدت زباله عملاخ زبدالو عرفتي بلوز مخان زقلزي عملاخ زبدالو عرفتي انتاي بلوز سلازخونه بزينا عرفتي مردا እግዚአብሔር ብዙ የተዛሪ በመጽሐፍ ቅዱስ عرفتي ዝብል በጣም ብዙ አለው ስለዚህ ለምንታየቲ ናብቲ ቀጻሊ ናይ عرفت حساب أسريتنا أبي هوتنا من أنت خنحزو عبراويان 10 شمنت وينكم يبل عبراويان 13 شمنت لأن من يخو أب عرفتو خي عاتو زما حاله نتوم زي تعززو ديكونن بسر زي مأمان كعاتو خمزي كعلون نرئي علنا أبزون زي تعززون زي مأمان زبل نرئي تنت بتاعتو سدوان أبتي من قد زي فلتو بلوبهم زي تقاقي أبزخ زي تعززو زي آمنون هجيتي تحستونا عرفتي كبرها لكم دليل تعرفت الزبل انتاي زحزي بنا أملاح مجلسي أملاح عرفتك بالكلو مستي أملاح زقرب لك عرفتي مستي جزء أبي هير ملو بملو كتاعت وزد لك هذا اللي عرفتي انتاي هو قديلو انتاي زقود لك زبل حساب عقد داسس لزخوني كبز على فسنبت انتاي لنا جميرنا قدم عرفتي ناتو قدم عرفتي أو أخات زي هالليو نحبار عرفت خسجر أيتخلنا نصها قدم كعرفك نخالق عرفت خدكون أيتخلنا سلزي قدم عرفتي دحرونا حبار عرفتي سلزي لو من دري زلنا جن انتايو بس أبى عرفت زبل انتايتي أبى خا عرفك زي عرفك كان كنتات كبجس كله أم انتاي استمروا كسيو تعرفت زبل زلك زي أبي هر انتايا أب كريستوس زوا كله عرفتي انتاي تحستو مناتو يسوع كريستوس ترينا يو أفتناتو تحستو يهم تستوعلوا مغنياتو نحنا هنكدو سلازلنا نحنا هنقبلوا سلازلنا أنا تعرفتي بمستوعل انتاي لوام لإسرائيل من قد يفلتون بالبوم تاي زجبرو زتجاجي دحرو انتاي زي جبرو زي تعززون ها زي آمن حجزي مس نفس زخيدي لبن حسابن كل جزء كاب نفس خايز بجس. ده سوايس كريستوس انتاي مزيو منفس عرفتي مزيو. زلع على عرفتي مزيو. منفس أو انتاي عرفتي. سلازم منفس عرفتي أب هوتنا أب نفسنا أب سجانا أب سرحنا أب بيتنا أب كله زوار من تكخون قدامي منفس عرفتي بكريستوس زمازه بولدنا تقبلنا عرفتي كم يجيرونا بزقص الدرجات يحلف سلازي سجاز دلي عرفت خالي الشجر رخي بزول سب انتاي سجاز دلي عرفتي خاليو نفسته تنادي عرفتي خاليو منفس دروتو هاي بكالو نفس خات دلي عرفت جن انتاي خون بمنقدن بالبن تاي تقبر كابتا أملاخ زقرب اللي عرفتي تقنن مالتي ناتا منقدي ناتا لبي ناتا تحساس بحيزة ناتا عرفت ختنا دي تدلي هجا أبسبات بسلست عرفتي ابن عبدك انت توسيخ كأ بربعة عينة عرفت تات انتاي خوني سب يشقري
ሓደ ኣብ ደገ ዘሎ ምስታ ኣብ ደገ ዘሎ ዕረፍቲ ኢሉ ዝፅውዖ ብነገራት ክዕወት ይደሊ ማተርያል እንታይ ገብሮ ነገራት ብዘይ መሓዙ ዕረፍቲ ይስበን ማኪና ብዘይ ሓዙ ወይ ኣብቲ ሰባት ናቱ ስታቶስ ናቱ መዕቀኒ በተሰብ ዝሪኦ ቦታ እንተ ዘይብሉ ድሕር ንብረት ዘይወኒኑ ገንዘብ ተዘይሒዙ ዕረፍቲ ዝረኸበ ኣይመስሎኒ ስለዚ ኣብ ደገ ናይ ምንታይ ሓይሊ ይርኢ ኩሉ ግዜ ናይ ምውድዳር ጭንቀት ይባእሶ ማለት እዩ ነቲ ዕረፍቲ ሙሉእ ብምሉእ መንፈስ ዕረፍቲ ከይነስተማቕር መንፈስ ዕረፍቲ ገዛኢ ኮይኑ ከይከይድ ዝቃለሰና ገለገለ የኽፍትሸኩም ደልየ ሰባት ድሮ ሕጅስ ድሕሪ ክርስቶስ ምቕባሎም ሙሉእ ብምሉእ ኣብ ዕረፍቲ ዶ ክመላለሱ ይግብኦም ግን እንታይ ኮይኖም ነፍሶም በይና ተሓስብ ስጉኦም በይኑ ይሓስብ ኣብ ደገ ዘሎ ከባቢኦም ምስ ረኣዩ ከዓ ምስቲ ነገራዊ ዓለም ይተሓሓዙ ነገራት ስጋ ብዘይሓዙ ዕረፍቲ ኣይስምዖምን እጂ ጽቡቕ ፍርዲ ክትፈርዱ ኣለኩም ማለት ንርእሱ ዝፈርድስ እንታይ ይብል ኣይፍረዶን ይብል ንርእሱ ዝፈርድ ማለት ማለት እዩ ብሓቂ እንታይ ዝገብራ ዝሪኣ በታ ኣምላኽ ዝሪኣ ንነብሱ ዝሪኣ ሰብታይ ዝኸውን ኩሉ ግዜ ትኽክል ክመቓቕል ይኽእል እዩ ንርእስኻ እንድሕር በቲ ደገ ዘሎ መምዘኒ ሒዝካ ብኩሉ ነቲ ናይ ዕረፍቲ መዋቕር እንድሕር ዘይገጢምካዮ ግን ኩሉ ግዜ ትታለል ኢኻ ናይ ዕረፍቲ መዋቕር ዝበሃል ኣሎ እቲ ዕረፍቲ መዋቕሩ እንታይ እዩ ክትፈልጦ ኣለካ ማለት ድሕሪ ክርስቶስ ብትኽክል ሙሉእ ብምሉእ የዕሪፍካ ዶ ብልወስ ክነጣቕም ዘሎ ክርስቶስ ምስ ተቐበልካሲ ሓንሳብ ትዕርፍ ሓንሳብካ ኣብ ወጥሪ ተኣቱ እንታይ ኮይንካ ኢኻ በለዎ ወዚ እቲ ባይታ ዘለየ ባዕለይ ስሒብ ኣቢል የምፅአልኩም ዘለኹ ሓንሳብ ኣብ ዕረፍቲ ኣለኹ ትብል ሓንሳብ ከዓ ኣብ ወጥሪ ኣለኹ ትብል በቃ ኣነ ንዓይ ንበይነይ ዘይሰልጠኒ ንበይነይ ዘብለካ ዘረባ መፅእ ካበይ መፂ ሓንሳብ ዕረፍቲ ሓንሳብ ወጥሪ ቴንሽን ነገራት ኣይመልኣለይን ጉዳይ ኣይመልኣለይን ዝሓሰብኮ ይሰለጠለይ ኢልካ ምስ ነፍስኻ ትበዓስ ሕጂ ነዚ እግዚኣብሔር ተኽገብሮ ዝደሊ ኣብ ሓደ ከምፅኦ ዝደሊ ካብ ዝተመቓቐለ ዕረፍቲ በልዎ ነጣም ዘሎ ክትናገፍ ኢኻ ሎሚ በልዎ ናይ ብሓቂ ዲኻ ዕሪፍካ ዘለኻ በልዎ እስኪ ማለት ንዓይልካ ዘይኮንካ በልዎ ኣብ ቅድሚ ኣምላኽ ኮንካ ናይ ብሓቂ ዲኻ ዕሪፍካ ባዕልኹም ትፈልጥዋ ማለት ኣነ ሕጂ ተሓቶ ሂበኩም ኣሎ ናይ ብሓቂ ዲኻ ዕሪፍካ ሰብ ስለምንታይ ኣይዕርፍን ክነግረኩም ዶ ካብዚ ስጋ ኣብ ገዛኹም ዝኸውን መደባት ኣለዎ ኣብ ገለ ክበፅሕ ፕሮሰስ ክሰልጠኒ ስድራ ቤት ዝሃቡኒ ነገራት ዝሃቡኒ ከባቢ ዝሃበኒ ክዋዳደር መዘናይ እዝታት እንታይ መደባት ኢና ኣብ ዕረፍቲ እንታይ ዘይገብረካ ዘይእትወካ መንገድታትካ ኣብ ዕረፍቲ ዘይእትወካ ምክንያቱ እታ መዝሙር ዳዊት ተመለሱ እንታይ ኢልዎ መንገደይ ኣይፈልጡ ነፍስኻ ናታ መንገዲ ክትገብር ኮላ ነፍስኻ ናታ ውሕሉል መንገዲ ንዓኻ ጽቡቕ ዝስማዓ ዝመስል ንቤተሰብካ እውን ጽቡቕ ዝመስሎም መንገዲ ክትመርጽ ኮለኻ እንታይ ይገብር ውሕሉል ገይሪ እምበር ጸልማት ገይሪ ይኮነን መንገዲ ዝፈጥር ስኻ ዳግም ስለ ተወለድካ መንፈስካ ኣብ የማን ኣምላኽ ኣብ ክርስቶስ ተሰዊሩ ኣሎ መንፈሳዊ ዕረፍቲ ኣለዎ ንሱ ነፍስኻ ትእተው ኣይትእተው ንሱ ቆዋሚ ንሱ በትናትካ ነፍሲ ኣይዛባዕኒ ንስኻ ኢኻ ተረባሕ ዘይትኸውን ነፍስኻ ናይ መንፈስ ዕረፍቲ ተረባሒት ዘይትኸውን ኣብኡ ተተገዚኣ እንታይ ትኸውን መንፈስ ዕረፍቲ እንታይ ይገብራ የመሓድራ ሕጂ መቓቕልዎ ነቲ ሰብ ማለት እዩ ኣብ ስጋ ዘሎ ሓሳብ ኣብ ነፍሲ ዘሎ ኣብ ደገ ዘሎ ናይ ነገራት ሓሳብ እዚ እንታክገብር ኣለዎ በቲ መንፈስ ዕረፍቲ ክትሓዝ ክኽእል ኣለዎ ኣብኡ ኢዱ እንተዘይሂቡ ግን ኣባይታ ዝርአ ዝተመቓቐለ ሓሳባት ናይ ኣማኒ ትርኢ ዝተመቓቐለ ኣተሓሳስባ ትርኢ ዋይ ብሓደ ናይ መንፈስ ሓሳብ ስለ ዘይተቃነየ ኮንሽስነስ ወይ ድማ ኣተሓሳስባ ናይ መንፈስ ስለ ዘይገዝኦ ምክንያቱ
ምክንያቱ አተሐሳሰባ ናይ ነገራት ክመጽእ ከሎ በተሐሳሰባ ናይ ሐሳብ ስለ ዘይመልሶ ናይ መንፈስ ስለ ዘይመልሶ ናይ ተፈላጥነትን ድሌትን ዝናን ናይ ነፍሲ ንዕኡ ብመንፈሳዊ ሐሳብ ክንዲ ዝስዕሮ ናይ ቦታ ሐሳብ ይመጾ ናይ ቦታ ሐሳብ ይመጾ ነፍሲ ሁሉ ጊዜ ቦታ ትደሊ ዝና ትደሊ ተደላይት ክትከውን ተሐስብ ነፍስን እሱ እጅግ ክትፈላልዩ ኣለኩም ነፍሲ ዲቲ ቋንቋ መንፈስ ተደላይ ይኸውን ነፍስ መንፈሳ አይሐስብኒ ምክንያቱ ድሮ ኣብ የማን አምላኽ ምስ ክርስቶስ ተሰዊሩ ምክንያቱ ኣብ ክርስቶስ ኣቲ ተደላይ ናይ ምዃን ሐሳብ የብሉ ነፍስ ግን ተደላይ ናይ ምዃን ሐሳብ ስለ ዘለዎ እንታይ ትኸውን ትቃለስ መንገዳ ገይራ እንታይ ትገብር ትቃለስ ስለዚ ምስቲ መንገዳ አምላኽ እንታይ ይኸውን ይጋጭ መንፈስ ግን አይጋጭውኒ መንፈስ መንገዳ አይደልኒ መንፈስ ድሮ ኣብ ልዕሊ ኩሉ ሰማያት ታኾይኒ ተቐሚጢ ሕጂ እዚ ምርዳእ እዚ ንመን ኢኻ ክትምህራ ዘለካ ማለት እዩ ንነፍስኻ ክትምህራ ኣለካ ንሓሳብካ ክትምህሮ ኣለካ ንልብኻ ክትምህሮ ኣለካ ደስዋይ ሰብ ብልቡ ኮፍ ኢሉ ከሎ ብልቡ ዝስሕት በመንፈስ ዝስሕት ሰብ የለን መንፈስ ምክንያቱ ሙሉ እዩ ጥርጣረ ዝበሃል የብሉ መንፈስ በሐሳቡ ብልቡ ዝስሕት ግን ስለምንታይ እዩ ነፍሱ ናታ መንገዲ ክትከፍት ስለትደሊ እዩ ናታ ኣድላይነት ክትሰርሕ ስለትደሊ እዩ ናታ ዝኾነ ጻዕሪ ጌና ኢዳ ስለዘይሃበት እዩ ስለዚ ስለትዋዳደር እዩ ስለ ከባቢ ዘሎ ስለ ዘቕናዕ እዩ ዝተወጠነ መደብ ናይ ስድራ ቤታ ስለ ዘይፈጸመት ንሳሰል ዝሓሰበቶ ዝተወጠነ መደባታ ስለ ዘይፈጸመት ኣይኸውን መንገዲ ትስሕት መንገዲ ሰዓተ ከዕርፍ ኢልኩም ተሓስቡ ዝርዱእ ነገር እዩ ኣዕርፍኒ ኢየሱስ ጎይታ ይብል ኣብዚ ኣብቲ ኣኸይዱ ኸዓ ነዊሕና እኮ ብጭንቀት ተበለይና ክብለካ ኣቕረባይ ዋይ ናይ ነፍሲ ሓሳብ ይቆጅሉ ዝብሎ ክራይ ገዛ ትመጽእ ነገር ትመጽእ ፕሮሰስ ይዕጾው ገለ ዕጾው ኖርማል ማኒፑሌሽን ማለት ቀጻሊ ብናትካ ሕጽረታት ዝዝውረካ ኣካል ኣሎ ማለት እዩ ሕጽረታት ከም ዘለካ ስለተሐስብ ከይተዛረብካ ከለኻ ሓሳብካ ይዛረብ ማለት እዩ ስለዚ በቲ ኣብ ዙርያኻ ዘሎ ኣካል ዘለዎ መንፈስ ናይ ጸላእኻ እንታይ ይገብር ብሓሳባትካ ይዝውረካ ተዛሪብካ ይኮንካ ተዓቢስካ ወላውላ ናትካ ቫይብሬሽን ናይ ውሽጥኻ ዘሎ ምንዋጽ እንታይ ይገብር ይዛረብ ኣይዛረብን ኢልካ ኣይመጽኒ ትዛረቢ ሰብ ወላ ኣፉ ከይከፈተ ይዛረቢ እታም ዘለኹም ብሎ ኣፍካ ከይከፈትካ ብሎ ዕረፍቲ ኣለካን የብልካን ይዛረብ እዩ መዛረቢ ይበልዎ ነቲ ስጋ ዝለበሰ ኣፍካ ተኸፊቱ ክትዛረብ ስለ ዘድሊ እዩ ናይ ሰብ መዛረቢ ግን ብሎ ንሱ ጥራይ ኣይኮነን ሓሳቡ ይዛረብ እዩ መንፈሱ ይዛረብ እዩ ልቡ ይዛረብ እዩ ኩሉ ነፍሱ በልዎ ኩሉ ስጉ ይዛረብ እዩ ሰብ በቃ ፍጡር ተዛራባይ ኩሉ ነገሩ ወላ አፉ ዓበሶስ ተዛራባይ ኩሉ ናቱ እንታዩ ድምጽ ለው እሷ ይኮፊልካ ሰብ ኮላ እንታይ ዳ አኹን ካትብሎ ኸይ ተዛረበካ ታሪኻ ድሕሮ ይሐረቕ ውሽጡ ኸይ ትፈልጦ እንታይ ለካ ይዝብለካ ብዛዕባይስ እንታይ ለካ ዝኾነ ነገር ሪኢኻ ኣለኻ እዚ ኸይ ትብሎ ግን እሱ ፈቓድ ስለተሓቶ ዘለኻ እዩ እንታይ ፈቓድ ተሓቶ ስለ ዘለኻ ፈቓድ ከይሃበካ ከይትዛረብ ከይትባዕ ስለትፈርሕ ተዘይኮይኑ ድሓን ዲኻ ደኣ እንታይ ደኣ ኾንካ ሎምስ ክኸይድ ከሎ ከምዚ ኢሉ እንተኸይዱ ወዳይ ድሓን ዲኻ ደኣ ሎምስ ድንን ትብል ዘላ ይፈልጠካ እዩ ኸሎ ገጽካ ጸሊም እንታይ ኮይኑ ይፈልጠካ እዩ ስለዚ ክትሕባእ ኣይትኽእልና ዝሕባእ ሰብ የለን በልዎ እንታም ዘሎ ዝሕባእ ሰብ የለን ስለዚ ርጥብ ዝበለ ሓሳብ ምእንቲ ክትሕዙ ዕረፍቲ እምበር ኣዝኹም ክትግደሱሉ ይግባእ ምክንያቱ ከም ዝሓለፈ ዝተምሃርናዮ ሰባት ከይዕረፉ ብትኽክል ናብቲ ተባህለሎም እግዚኣብሔር ናብ ዝመደበሎም
ክፈጥኑ ክጎዩ ኣይክእሉን እዮም ምክንያቱ እግዚአብሔር ታይሎ ቅድም ናብ ዕረፍቲ ድሕሩ ግደፉ ድሕሩ ሚኒስትሪ ዘለካ ነጋዳይ ናይ ዓለም ሙሉእ ዲኻ ፖለቲከኛ ዲኻ መራሒ ሃገር ዲኻ መራሒ ሚኒስትሪ ዲኻ ብዘይ ይገደስ ክመጽ ቅድም ግን ንስኻ ርጉጽ ብዝኾነ ርቱዕ ብዝኾነ መንገዲ ርእስኻ ምስ ዕረፍቲ ኣምላኽ ኣትያዶ መንገድታትካ ኣትይዶ ሓሳባትካ ኣትይዶ ልብኻ ኣትይዶ እንድሕር ዘይኣትዩ ብምስጽም ተኣምራት ዕብየት ክመጽእ ኣይክእልኒ ምክንያቱ ተዕብየት ኣምላኽ ኣባኻ ኣቕሚጥዎ ዘሎ ነፍስኻን መንገድታትካን ውሳነታትካን ልብኻን ክሳዕ ዘይሓበሮ ኣምላኽ ምሳኻ ክሰርሕ ኣይክእልን እዩ ከምውሉድ ኣይኮነን ዘይቅበለካ ምሳኻ ክሰርሕ ግን ኣብ ዕረፍቲ ክትኣቱ ኣለካ ዳግም ዝተወለደ ኩሉ ሰብ ኣብ ዕረፍቲ ኣቲ ብምንታይ ብውልድነት እሱ ግን መንፈሲ መንፈስካ ነፍስኻ ኣእምሮኻን ውሳነታትካ መንገድታትካ ክምህሮ ካብኡ ሓሊፉ ኩሉ ንሱ ንኣምላኽ ተረኪብካዮ ግን ኣምላኽ መዓይትኻ ክኸውን ይኽእል ኣምላኽ ኣብ ውሳነታትካ ክሳተፍ ይኽእል ኣምላኽ ኣብ መንገድታትካ ክሳተፍ ይኽእል ውልድነት እንታይ ጥራይ ዝሓትት ንስኻ ክትቀበሎ ጥራይ ኣፍልጦ መሃብ ክትኣመን ጥራይ ዝሓትት ክትዓይ ተኾይንካ ግን ኣብ ኩሉ ቤትካ ኣብ ሓዳርካ ከይተረፈ ኣብ ስራሕካ ከይተረፈ ምስ ብጻይካ ከይተረፈ ግን ትክክል ዝኾነ መዓይቲ ክትከውን እንታይ ሓትት ልቢ ሓሳብ መንገድታት ክትእትዎ ወሳኒ ኣምላኽ ከይተረፈ ጀንትል እዩ ኣይኮነን ኣምላኽ ሰብ ልቡ እንተዘይሂቡካ ምስኡ ክሰርሕ ኣይትኽእልና ሕጂ ሎጂክ እግዚኣብሔር ከምዚ ዓብይ ምስጢር ገይሩ ይኮነን ዝሓተና ልብኻ ሃበኒ ዝብለካ ፍኒቶ መንገድታትካ ግደፎ ናይ ርእስኻ ግደፎ መንገድታትካ ናባይ እንታይ ግበር ይገዛእ ምሳኻ አንተ ሃገብረ ክሰርሕ ሕጂ ክትንቀቕለኩም ንርእስኹም እዩ ወላ ምስተሓስብዎ ሰብ ወላ ምስተሓስብዎ ማሕበር ወላ ምስተሓስብዎ ኣብ ዝኾነ ይኹን ጎደና ዝርከብ ሰብ ኣብ ልብኹም ዘሎ እግዚኣብሔር ስለ ዝርኢ ከም ምስ እግዚኣብሔር ምስራሕ ይኹን ክትሓስቡ ዘለኩም ከም ምስ እግዚኣብሔር ምስራሕ ተሓሲብኩም ጥራይኹም ትዕወቱ ከም ምስ ሰብ ምስራሕ ተሓሲብኩም ግን እንታይ ክትኮኑ ኢኹም ኣብ ሓደ ግዜ ክትጎርሑ ኢኹም ኣብ ሓደ ግዜ ክትታለሉ ኢኹም ኣብ ሓደ ግዜ ክትኣትዉ ኢኹም ኣብ ሓደ ግዜ ክትወጽኡ ኢኹም ኣብ ኩሉ ግን ከም ምስ እግዚኣብሔር ምስራሕ ምክንያቱ ፍጥረት ኩሉ ከም ምስ እግዚኣብሔር ምስራሕ ኢኻ ትሕዞ እያ ኩሉ ብኡ እዩ ኩሉ ከዓ ንዑ እዩ ምስ ሓደ በታ ሓንቲ ብሕቆኻ ዘላ ልቢ ነታ ሓንቲ ብእግርኻ ዘላ ልቢ ነታ ሓንቲ ብድሕሪኻ ዘላ ልቢ ትሕዝቶ ኮይንካ ግን እግዚኣብሔር ይርኤካ ኣሎ ትስራሕ የለኻን ካልእ ኢኻ ትመሃር ዘለኻ ንሰብ ይኹን ንነገር ከም ምስ እግዚኣብሔር ትሕዞ ዘለኻ ኢኻ ትሕዞ ምክንያቱ እግዚኣብሔር እዩ ዝግምግመካ كم أنا زحزة زلوا هنا تسب تحيزه من يبوني كلنا مني نعم لا كم مسك زي أبهر زحزة زلوا تخينا جن قبل علوز لني هاغنا قبل علوز لنا نتسنى خبالاشو أكلني قبل علوز لنا اللبي كبالاشو أكلني سبات ببينهم زحزة زلوا مخنيا سلام تايم مس أملاك كينهم سلا زحزة ስለዚህ ናይ ርእሶም ገይሮም ስለ ዝሕዙ ካብ ኣምላኽ ከይተረድኦም ይወጡ ይታለሉ ማለት እዩ ብርእሶም ይሕዙ ማለት እዩ ብርእስና ንሕዝ ኣይኮነን ሰብ ንቡሽ ከማን ብርእስኻ ክትሕዛ ይፍቅደልካን እግዚኣብሔር ፍጥረት ኩሉ ናይ መን እዩ ናይ እግዚኣብሔር እዩ ኩሉ እጂ ንዓኻይ እንታይ ዝገብረካ መዓይቲ ኣምላኽ ዛስዋይኮ ጳውሎስ حلنا يمسكر لي حسوت هاي الزاربين
ምክንያቱ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝመላለስ ኢሉ ንመን ንዓኻ ሕጉስ ኣይኮንኩን እዩ ዝብል ዘሎ እንታይ እዩ ምስ ኣምላኽ ዝሕዞ ዘሎ ኣብ ቅድሚ ኣምላኽ ኮይኑ ንሰብ ክሕዝ ከለኹ ክሕሱ ኣይክእልን እየ ልበይ ከታልል ክሓብእ ኣይክእልን እየ ንምንታይ ምስ ኣምላኽ ኮይኑ ዝሰርሕ ዘሎ ኣምላኽ ከ ኣብ ብርሃን እዩ ኣብኡ ከዓ ዝሕባእ ነገር የለን ስለዚ ኣብ ዕረፍቲ ኣለኹ እዩ ዝብል ዘሎ ምክንያቱ ኣምላኽ ብርእሱ ዕረፍቲ ምጥዋይ የብለይን እዩ ዝብል ዘሎ ናይ ዕረፍቲ መግለጽ ንስ እዩ ክጎዳኣኒ እንዲ ገለና ነው ሓቂ ሒዝካ ምስ ኣምላኽ ተሒዝካ ኣይጎዳእካኒ ንስኻ ኢኻ ትፅረብ ዘለኻ ንስኻ ኢኻ ትስራሕ ንስኻ ኢኻ ከም በልዎ ንጣም ንብሎ ትስራሕ ንስኻ ኢኻ በልዎ ንስኻ ምስ ኣምላኽ ስለ ዘለኻ ትስራሕ መኒ ንስኻ ኢኻ ድሕሪ ንስኻ ተለዋዊኻ ግን እንታይ ክትከውን ኢኻ ዘይተደለየ ኣብ ልብኻን ሓሳብን ካልእ ከተማዕብል ኢኻ ኣብ ልብኻ ካልእ ከተማዕብል ዕድል ኣይትኽፈት ስለዚ እምበኣር ነዚ ቃል ዕረፍቲ ዝብል ምግላጽ ክድግፈና ብዝኽእል መንገዲ እምበኣር ትፍልልይን ትንኣቱ ትሕዝቶ ናይ ዕረፍቲ እንታይ የተሓዝ መንገድታትካ ይፍተሽ እዩ ኣብ ዕረፍቲ ተሊኻ ልብኻ ይፍተሽ እዩ እምነትካ ይፍተሽ እዩ ምእዛዝካ ፍተሽ እዩ እዚ ርባዕቲኡ ብውሕዱ ዝሓዘ እዩ ዕረፍቲ ማለት ኣብ ሰብ ክወርድ ከሎ ኣብ ነፍስኻ ክትወርድ ከላ ዕረፍቲ እቲ መንፈስ ዕረፍቲ እዚአን እንታይ ዝኾና ዝረአያ መንገድታትካ ኣይርከብ ልብኻ ኣይርከብ ምስ ኣምላኽ ይኹን ምስ ሰብ ተኾይኑ ዕረፍቲ የብልካ ማለት እዩ ጊና ዘይዓረፍካዮ ነገር ኣሎ ማለት እዩ እጅግ እግዚኣብሔር ምስ ኣምላኽ ክትሕዞ እዩ ዝደልየካ ዝኾነ ነገር ወላ ናትካ ጉዳይ ወላ ናይ ሰብ ወላ ናይ ቤተሰብካ መጻኢኻ ምስ መን ሕዞ ምስ እግዚኣብሔር ምስ ኣምላኽ ተሒዝካዮ ኣብ ሰብ ከተታልል ኣይትኽእልን ኢኻ ንሰብ ክትብድል ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ኣብ ዕረፍቲ ኣለኻ ሰብ ካብ ዘይ ዕረፍቲ ካብ ዕረፍቲ ብምውፃእ ንሰብ ዝብድል ነጣም ዘሎ ካብ ዕረፍቲ ዝወፀ ሰብ ንሰብ ክብድል ቀረባ ይብሎ ምክንያቱ ተባሳጪ ኣለዎ ያ ርዱእ ነገር እዩ ኣብ ዕረፍቲ ዘሎ ንሰብ ኣይብድልኒ ኣብ ዕረፍቲ ዘሎ ንሰብ ክብድል ኣይክእልን ምክንያቱ ዕረፍቲ ብርእሱ መን ክርስቶስ እዩ ንሰብ ጥራይ ናይ ሓባር ዕረፍቲ ክሓስብ ዝኽእል ከም ዝሓለፈ ተማርናዮ ንሰብ ከም እንታይ ክሓስብ ይኽእል ናይ ሓባር ዕረፍቲ ክሓስብ ይኽእል እንታይ ኮይኑ ክብል ይኽእል ክብድል ኣይክእልን እንድሕር ዘይዓሪፉ ሃልዩ ኣብ ውሽጢ ብዙሕ ዘይተወድአ ነገር ተልይዎ ብኻልእ ኣዘራርባ መደባቱ ዘይፈጸመ መደባቱ ዘይርድኦ ብኩሉ ነገር ምስ ኣምላኽ ምስ ርእሱን ዘለዎ ምውህሃት ተዘይወዲኡ ግን ግድን እንታይ ዝገብር ካብ ዕረፍቲ ወፂኢ ስለ ዘሎ ጎዳኢ ክኸውን ይኽእል እዩ ብዝተፈላለየ መንገዲ ከዓ ክመቓቐል ይኽእል እዩ ስለዚ እምበኣር ቀዳመይቲ ዝበልናያ እታ ምግላፅ ናይ ዕረፍቲና ተደጋጋሚ ኣድላይነት ኣብኡ ከዓ መንገድታትኩም ክትፍትሹ እዩ ዘለኩም ናይ ዕረፍቲ ነገር ክትፍትሹ ኣብ ዕረፍቲ ምንባርኩም ኣብ ዕረፍቲ ምምልላስ ኣብ ህይወትና ወሳኒ ስለ ዝኾነ ክትፍትሽዎ ዘለኹም መንገዲ እዩ ውሳነታትኩም እዩ ልብኹም እዩ ልብኹም ኣብ ዝኾነ ይኹን ቦታ ልብኹም ንኣምላኽ ጉሁድ እዩ ካብዚ መንደቕ ተኸዊልና ንሕና ኣይንሪኦ ነገር የለን ልቢ ግን ኣብ ኣምላኽ እንታይ ጉሁድ እዩ ስለዚ ኣምላኽ ከቐልጥፈኩም ናብቲ ዝደለየኩም ቦታ ክትበፅሑ እቲ ኣምላኽ ዝደልዮ መዋቕር እንታይ ክትኮኑ ኣለኩም ምስ ኣምላኽ ክትሕዝዎ ኣለኩም ኣምላኽ ዝበሎ ምእንቲ ክኸውን ቀዳማይ ኣርኣያና መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ኢየሱስ ክርስቶስ ካብ ልቢ ኣምላኽ ካብ ልቢ ኣቦኡ ርሒቑ ስለ ዘይፈልጥ መደባት ተቐቢሉ ኣይኮነን ዝሰርሕ ካብ ኣቦኡ ዝረኣዮ ይዛረብ ካብ ኣቦኡ ዝሰምዖ ይዛረብ መደባት ተቐቢሉ ይኮነን መደባት ንነፍሲ እዩ ምክንያቱ ነፍሲ በበይና ስለ ተሓስብ መደባት ንመን ንነፍሲ እዩ ኣብ መንፈስ ምስ ተጋጠመ ሰብ ግን ኢየሱስ ክርስቶስ ምስ ኣቦኡ ሓደ ስለ ዝነበረ መደባት ኣይድልየን እዩ ነቲ ሒዝዎ ዘሎ ህይወት ክኽተል ጥራይ እዩ ዘድልዮ ህይወት መደብ የብሉን ህይወት ወሓዚ እዩ ነፍሲ ግን ኣብ ህይወት ስለ ዘየላ ናታ ህይወት ስለ ትፈጥር እንታይ ብመደብ ክትኣስራ ትደሊ ማለት እዩ ስለ ተዕገርግር ምስ ህይወት ክትውሕዝ ፈቃደኛ ስለ ዘይኮነት ምስ ክርስቶስ ክትውሕዝ ፈቃደኛ ስለ ዘይኮነት
ኣታዊት ወጻኢት ስለ ትኸውን መንገድታት ስለ ትፈጥር ውሳነታት ናይ ርእሳ ስለ ትፈጥር ኣተሓሳስባ ናይ ርእሳ ስለ ትፈጥር እንታይ ይኾን ማለት እዩ ምስቲ መንፈስ ከይትውሕስ ተኣቢ ማለት እዩ ንመንፈስ ግን መደብ የብሉን ብርሃን ስቑኢሉ ዝፈስስ ህይወት ስቑኢሉ ዝፈስስ መደብ ዘድልያ ንመኒ ሰባት ብዙ ምክንያቱ ናብዚ ዝሓሰቦ ሕጂ ብዙሕ ሜቢ ሎማዓንቲ ናብ ቸርች ዝሓሰቦ ኣብ ካልእ ቦታ ክህሉ ይኽእል ይሰብ ምክንያቱ ነፍሱ ኣብ መንጎ ትእዝዞ ተውፆ መደባት ተቐያይሮ ዋይ ከም መንፈስ ኣብ ዕረፍቲ ስለ ዘየላ ኣብ መንፈስ ኮይና ከምታ ኣብ ኣቦ ዘሎ መንገዲ ከምታ ኣብ ኣቦ ዘሎ ፈቓድ ከምታ ኣቦ ዘሎ ውሳነታት ጌራ ርዒማ እንታይ ክትገብር ኣይትኽእልን እያ ብመንፈስ ክትምራሕ ኣይትኽእልን እያ ቃል ኣምላኽ እንታይ ኢሉ እቲ መንፈስ ሓቂ ኻና ሓቂ ክመርሓኩም ኢሉ እምበር መደብ ክህበኩም ኢሉ ዲ ኣይበለን መንፈስ መደብ ኣይህብን ይመርሓካ ጥራይ መርሓካ ናብ ሓቂ ዘበለ ናብቲ ናቱ ዘበለ ይመርሓካ ሰባት ግን ስለ ዘይምርሑ መንፈስ ቀዳማይ ስለ ዘይግዝእዎ ናይ መንፈስ ንቕሓት ስለ ዘይተለማመዱ ኩሉ ግዜ ነፍሶም ናብ ዝበለቱ እንታይ ይኾኑ መንገድታት ይለዋውጡ ውሳነታት ይለዋውጡ ዋይ በመንፈስ ሙሉእ ብሙሉእ ናይ ምግዛእ ልምምድ ስለ ዝጎድል መንፈስ ዘግዘእ ግን ኩሉ ግዜ መንፈስ ሓቂ ይመርሖ ብድድ ይብል ንግሆ እንታይ ይብሎ ነይሩ ንጳውሎስ ተሪእኽሞ መንገዲ ዲ ዝርኢ ኣይኮነን ኣፍካ ክፈት ኣብዚ ሰብ ኣለኒ ይብሎ እቲ መንፈስ ናብዚ ክኸይድ ደሊኻ እቲ መንፈስ ይዓግቶ ዋይ ክመርሖ ስለ ዝደልየ ስለዚ ናይ መንፈስ ምልምማድ ተልይዎ ሰብ ኣብ ዕረፍቲ ሙሉእ ብሙሉእ እንታይ እንዳገበረ ዝመጽእ እንዳኣተወ ዝመጽእ እግዚአብሔር ይባረክ ስለዚ ንመንፈስ ንቑሕ ክገብሮ ዝኽኣለ ኢየሱስ ክርስቶስ ዝምድንኡን ቅርበትን እዩ ኢየሱስ ክርስቶስ ሓደ ካብቲ ኣብ ዕረፍቲ ከመላልሶ ዝኽኣለ ኣብ ልቢ ኣቡኡ ልቢ ናይ ክርስቶስ ምስ ልቢ ኣምላኽ ዝተፈላለየ ኣይኮነን ኣብ ልቢ ዝገጠመ እዩ ብምንታይ ብዝምድናን ብቅርበትን ዝምድናን ቅርበትን ተዘይብልካ ኣብ ልቢ ንልቢ ውህደት ክህልወካ ኣይክእልን እዩ ዛስዋይ ኢየሱስ ክርስቶስ ለይቲ ይጽልይ ኢሉ እዚ ትምህርቲ ናይ ርእሰይ ኣይኮነን ኢሉ ዋይ ናይ ኣቡኡ ቅርበት ኣለዎ ሓደ እዩ ሕጂ ከምኡ ወዲ ክንከውን እዩ ዝደልየና ቅርበትን ዝምድናን እዩ ንዓና እንታይ ዝገብረና ኣብ ዕረፍቲ ዘውሕዘና ብርእስና መደባት ብርእስና ናይ ነፍስና ጭንቀት ናይ ደገ ዘሎ ኣኻኺብካ ናይ ህዋሳትካ መደባት ህዋሳትካ ዝመርሑኻ እንተኾይኖም ግን እንታይ ክትኸውን ኣብ ዕረፍቲ ኣይትመጽእን ኢኻ ብመለም ተኣምር ህዋሳትካ እዮም ዝመርሑኻ ትሽትቶ ደስ ብለካ ትሪኦ ደስ ብለካ ከምቲ ሰብ ዝዛረቦ ደስ ብለካ ዋይ ህዋሳት እዩ መንፈስ ቀዳማይ ገይኑ ይመርሓካ ያለን ልዕሊ ህዋሳትካ ክኸይድ መንፈስካ ተዘያሰልጢንካዮ ኣማኒ ብህዋሳቱ እንድሕር ዝመላለስ ኮይኑ ኣባይታ ኣብ ዕረፍቲ ክመላለስ ኣይክእልን ምክንያቱ ከም ኩሉ ሰብ ድሌታት ነገራት ኣለዎ ስለዚ ልዕሊ ህዋሳትካ መንፈስካ ስልጥን ኣለዎ ናይ መንፈስካ ህዋሳት መንፈስ ሓቂ ጥራይ ክመርሓካ ስለዚ ናይ ዕረፍቲ ውሕስነትካ ተዘይከውን ዳ ምድሪ ዘይንግምጥሎ ክንደይ ስደት ገለይልና ኢና ነመኽኒ እምበር ስደት ኣይኮነን ዘይ ምዕራፊ ሰብ ካበይና ቤታይ ዝገብሮ ዘሎ ሸንኮለ ዘብሎ ዘሎ ወላ አገልጋሊ ወላ ገለ ናብ ምዕራብ ፍፍብል ምዕራብ ገለ ተተኪስካ ፍፍል ናብ ምስራቅ ኣብ ምስራቅ ገለ ተተኪስ ይኸዓ ናብ ደቡብ ወአምላኽ ሒስካ ደዳኹም ይኸውን እዩ ነቲ ንፋስ እንታይ ክትገብሮ ህዳ ንፋስ ብዝነፈሰ ተነፊስካ ግን ኣብ ዕረፍቲ የለኻን እያ ከውርዳ የደለ ባይታ መናፍስት እኮ እዮም ንፋሳት ዘንፍሱ ኢየሱስ ክርስቶስ እኮ ብጃልባ ከለኮ መናፍስት ንፋስ አንፊሶም ሐዋርያት ተረቢሾም ሞግዳይ የብልካ እንደዩ ታኸዳ ደቂስካ ኢሎም ውሑድ እምነት ይልዎም እምነት ዘይብልኩምን ነቲ ማዕበልካ እንታይ ይኮኖ ገንሖ ይዝብል ዓብ ህድኣት ከዓ ኮነ ሕጂ ኣብ ዘለኻ ቦታ ኣብ ዘለኻ የኸተማ ነቲ ዝተንስእ ማዕበልታ ክትገብር ዝግበር ክትገንሖ ይዝግባእካ ምክንያቱ ምስ ኣቦይኻ ዘለኻ
كل فترة كانوا بونتاي قبري يجزوي مسابوت توهايد كاجنتاي مع بلاد تسيء ما يكونن بإغرخان بيد كان كتساوت الكاتفك التايدا تكنحو يهد حساب أملاك أتفت ولا بنا يشتون أي جزاهم أي كتمات رأي زي كونه أمنا براهم كي ترفه مع بلاد كتسوق له أستوعلو manipulation كتأواويكم كزاوركم كفتن كلوت مخري كتري ولكم كم زي بقولكم كتحاسبي بقولكم أنت جاي قاعد نسي شيطان زي فليتوا سب كم زي بقولي زحسب كم زلوا أحسبني وهاد مس أملاخ سي تقاطعي ويسرحكم زلوا يحسبني نخلوا سلا زحسب شيطان كل جزء تاي قبره يزاوروا مالتي قدر لك أنا خلوا كات حسب تخين كا قدر لك دروهم تفت أمه كم زلك كات حسب تلي حاجة بيني خزاورك بيني خد أويك كم زلك كات هات حسب ولا خلوا كا هات قوي ولا نتام زلوا داي تحسب كاس خلوا كاديو تمات أترزل هني أمريكا ديو نقللش كهلوا كاريها ولا أنتي تي قداي بلوا تقدا ستاي مرمر وسكي كم آمنت مرمروا أنتي ناب أمريكا زوجي كازلو ها يبليني الكاسة تحسبي سلزي تتعاوت على خمسة أملاخ نرأس خايا سأملاخ نرأس خاص تتعاوت على سلزي نبرك عن نجارات تاي خبركاني أي تجوز أونيها كأن كاي كتعزيها خيري نعم تقول لا تكيدي أنا أبتخ خير ضد حرنا نجارات كتقويها مريت تحت كونه كتسأل متى ساعات كوديو بيزي خوداي تجيم كرداكمي عرفتي ألنا خن بالتقينا أبت حساسبنا consciousness ويدما التحساسبنا نقحتنا يمنفس هات حزب منفس يبلينا يبلني بلا كوني منفس يبلينا يبلي مملئة مس كريستوس يزلو بكريستوس يزحسب أب كريستوس كأقول لي يلا سلذن سخاخ أب كريستوس تليها بتنا منفس كعالم يخات حسب نفس خاتم هراي يزهون ناتو منش هو سلذي يبلو التحساس بخاتم هراي منفس كاي خون زلوا مغنياتو بروس قوة يكلني تملأ أي نفسي برنامج يزهون هجيب منفس سميت كجبر رؤوس كهبين تحقون زلوا كم هذا زلوا تزي كونه نفسي عدم سكيرة تري وأبز خمسة زلوا نتا سيستم كم هارا حمش تعمت وس زي تعمه مالت نشعو نتعدى خن مدى مالتي يغير كا يغير عدي نعاها أبز تتخيل بتخ نعاها خلام ده عمتاتي قط رقم يسيد أنا أبزي أي تربح كانيا كاب أوروبا أمريكا تحشك أمريكا هاسود نعاها عندنا بق إيش يزوست زلوا سيستم كله مود ندي جزية وسيدة بلك أو عندنا نفسه نبت سيستم كتلا مامد بزح جزية توسد سلزي كم مدرب داوت إذا سبزي أوزن اليوم سبعة مدرب داخل الكم الزبل زلوا كتستوعلوا علىكم نايفرع عن منفس نعلم منفس تاي قبر الله نبد الله يزور الله بمنتاي بالنجارات يبل كان إلو سلزح حسابه عرفتي يلنا بأفريقيا إلو سلزح حسابه أبي إثيوبيا بكرنا أفريقيا كتبلع عتخني هاي إلو سلزح حسابه أفريقيا نعرفتي تخونينا كم رأيكم كنت حسب كم رأينا أفريقيا أنا برزل اللودي سكم بلونا تامنا أفريقيا سي كم يدي خاطري أبلوا كم تساعدوا ذهبوا هاري خايم كان تحسب بلو كم تعمل ذهب كاي وان كان تحسب كم تساعد ذهب كاي هتحسب يا كابها بلي إلى حدث حدث لزجزاءك أفريقيا برؤسهم ما يقوم من مسبلك هم تاخذ حسب كم ياخذ حسب يقربني حما زرت على هاب قدم سكاب حجر رؤسهم ما يقولون يا أفريقيا إلنا بعلنا ينزرب كملك هتعرف ترى ما عندها هونك عدها ترقم نسبك ترقم نعرق ترقم مزيوم كتب لي حتوعي سلا ترقمي هذا الله عرفت سلا زي الله هاي الحمد لله يترقم بلو كتب عارف ترى يفتن بلو سخاري هون كان عرفت زله
أو عرفت زلوا أي الراجع من إنتاي ذهب عرفتي ذهب عرفتي ذهب أفريقيا باريخنا يالنا بلو إثيوبيا باريخنا يالنا بلو إرترا باريخنا يالنا بلو حزب إرترا باريخنا يالنا حزب إثيوبيا باريخنا يالنا حزب تجراي باريخنا يالنا قرنا أفريقيا باريخنا يالنا أفريقيا باريخنا يالنا نعرفت بوت هايو نعرفت بوت هايو سب زريو زي كونه كباب زريو زي كونه تلما زريو زي كونه أملاح جن بلو بودو بلو دم كفيل اللي بلو نحزب دم كفيل يبلو نعلم دم كفيل يبلو بتعرف تيتينا نريع بلو ودز خوفلوها بلو عين فرسونينا بلو بدم يسوس بلو حزبنا بلو حبرة السبنا بلو زوبانا بلو أبعرف تعاتي بلو سي كم تعمل زرينا نريع بلو زابيري بارا أوجو كومينا نحن نري كنا تذهبنا يكوننا نري EBS ذهبنا يكوننا نري كباب الزاربي يكوننا نري كريستوس جن انتهى يقبري كل يخلي مالتي كعالس لزخونها نسي يقبر مالتي زابيري بارا سلازي منتالي التحساس بخاطر زي تغيروا نجزها بعلها هاتفرسها التحساس بخاطر زي تغيروا نجزها بعلها تفرسها سباي سيطان كفرسها يقولي سيطان بمنتهى زفرس بتحساس بخاي زفرس بنات كان حات وسيدي زفرس نات كات أمامتها وسيدي زفرس صاحات الزارب صاحاتي تزارب صاحا أي تأمن تبل زل خمبر أم لا هاي تأمن أبدا صاحا نسب تفعل عليه نات كملك إحسكا تزارب نزخون إمبار نحنا تاينا مرقت إمبار رجمتي أكونا كم يزي بالتقال أملا مرقت إمبار رجمتي أي تكون هجنت أنقلتينا نزارب أنقلت جن نعمان وش كرافت جني برتع ما خنياتو كبعات هاللو دحرتك علاتو نافكفو تتقيم له انتهي زخون حيالي زخون أفقبو سلازي تقوم لزلا أساري زخون كتأثر كتفتح كويل له لازم سحرك أزيم إلك دحر تأثر كوين كا دارجا مستوم تنقلتي بمننتي حد زي كوين كامبر بسرعة سنتي هون كله مالتي تمساسيل كله مالتي جيب بمننت حد يكون كان أفكاي خاتخاري ووعيلو بلو تبلا مالتي سيطان داسوا أفكاي كاريو حساب كاي كاريو حساب كان أفكان تخاري انتهي هون أمناتو ربحة يوعلك اسك بقيت حسن بلو كاب عرفت زوج التحساسبة بسم يسوع كريستوس يفرس بلو نفسي بلو أمن قد أملا قبل بأملا تعززي إمني بلوه كابس ساعة جميل بلو أب عرفت أملاح بلو أتي بلو أبت ملكتها وعرفتي أبت نايك زابير عرفتي أو إذا حسب بلو بو إذا أوج بلو بو إذا زارب بلو كابزوات إيه بلو أي زاربني بلو عرفت أملاح بلو سناي بلو سناي بلو نخلو بلو سناي بلو بس كعلت شانك زابير هون هاللويا سلازي منفس أو عرفتي أنصار نايرسها تعري فلاليهم كتحزوا علىكم كله أب حساب فلالي نازله نايرسنا تعري سلا نجبري لازم تخلي نتبي بزعب عرفت زلا مجلسي تخلي تخا منفسها وعرفتي تعري يقولون فقري رئيس تعرخها جن تاي جبركا كاب عرفتي وساكا تحتاج أعزل الله تملسها بسال سيتي خملسي ناي مجرش أنا تبي إذا كنا أتصبي أخرج داكم الله السبات كم منفس عرفت سلام من تايم زي وحزون تينا أما أخذ زلا رأسي ناي رأس عز أعرس اللي تقبري نتدرو بمنفس عرفت التوهبة ناي مقبل لمن ممكن تقبر ناي رأس عز أعرس تقبر مالتي هجي قويتا رأسنا نتناي منفس كتل أمامه مس منفس يا تمهاري تكون زلوا كسلت انزلوا عايز بلا كازلوا ناي رأس عز أعري كتا جمري بالله كله أب نفس الزلوا بتفلالي بوتا زعتوه عردتات ويزبلو فلتات زبلو نكريستوس زي جزاء يزبلو زلوا نكريستوس زي جبر زي جزاء انت زي تجزيو رأسها ناي رأسها تعرض هتجبرها كجمرة من أتوا برنامج له زعتوا عردتات له
ስለዚህ ምስ መንፈስ ዕረፍቲ ተሳንያ ንኸይትኸይድ ናይ ርእሳ ጻዕሪ ትገብር ንምንታይ ኣብኣ ዝኣተወሉ ንዕኢኹም ሕጂ ክፈርስ ተማሃራይ ናይ መንፈስ ቅዱስ ኮይኑ ኣብ ዕረፍቲ ናይ መንፈስ ታሕትከውን ሙሉእ ብሙሉእ ክትኣቱ እዚኣታ ቀንዲ ክትኣቱ ዘለዋ እዚኣ እንታ ኣትያ ሽዑ ነፍስኹም መንፈስ ዕረፍቲ ረኺቡ ስለ ዘሎ ናበይ ዝኣቱ ናብ ምግዛኢ ዝኣቱ ቀረባይ እግዚአብሔር ናብ ገነት ኤደን እንታይ ኢልዎ ነዛ ምድሪ እንታይ ግበራ ግዝኣያ ኢልዎ ሳብዲው ግበራ ሳብዲ ማለት ግዝኣያ ኣማሓድራ እለያ ተንከባኸባ ኢልዎ ምክንያቱ ነፍሱ ካብ መንፈስ ተፈልዩ ክሓስብ ኣይክእልን ከምታ ኣምላኽ ዝሓስበይ ዝሓስብ ነገራት ይእዘዝዎ ትካላት ይእዘዝዎ በረኸት ይእዘዝዎ ሃብታም ከምታ ኣብ መንፈስ ኣብ ምድሪ እንታይ ትኸውን ትግለጽ ማለት እዩ ትጽዕሮ ኣይኮነን ትገልጾ ማለት እዩ በረኸት ሃብቲ ዕረፍቲ ኣብ ንቕሓትን ግንዛቤን ናይ መንፈስካ እዩ ዘሎ ኣብ ደገ ኣይኮነን ዘሎ ዘስዋይ ንቕሓትን ግንዛቤን ናይ መንፈስ ተዘይብሉ ገዛኢ ናይ በረኸት ክኸውን ገዛኢ ናይ ዝሓዘኹን ነገር ክኸውን ኣይክእልን ምክንያቱ ንቕሓትን ግንዛቤን ምስ ኣምላኽ እዩ ዘተሓሕዘካ ኣብ ምድሪ ከዓ እቲ ዝዓበየ ክትሕዞ ዘለካ ኣብ ዝኾነ ይኹን ጉዳይ ኣምላኽ እዩ ንሱ እዩ ዘግዝእ ኣዳም በይኑ ይኮነ ንኩሉ እንስሳ ስም ኣውፂሉ ምስኡ ብግንዛቤ እግዚኣብሔር ስለ ዘሎ እዩ ብንቕሓት ምስኡ ስለ ዝመላለስ እዩ ሜንታሊ ኣተሓሳስቡ ኩሉ ግዜ ምስ ኣምላኽ እዩ ዝሓስብ ተነፂሉ ኣይሓስብን እዩ ስለዚ ምድሪ ከዓ እንታይ ከይድዎ ተገዚእዎ ፍጥረት ተገዚእዎ ስለዚ ንሓደ ነገር በይንኻ ፅዒረ ዛስዋይ ኮ ሰብ ወላ ቸክ ግበርዎ ደኺመልኩ እየ 10 ዓመት 20 ዓመት ዝብል ስለምንታይ ብናይ ርእሱ ፃዕሪ ዝኸይድ ዘሎ 20 ዓመት እሞ እንታይ ጌርካ ወላ ሓንቲ ይሓስኩ ኣነ ክሳብ ሕጂ ፅዒረ እሞ ሒዘ ዝበለኒ ኣይረኸብኩን ካብ ካናዳ ኸይዱ ይረበ በቃ እዛ ዝገበርኳ ከምዚኣ ኢለ ሕዋተይ ኣውፅአ ገለ ስድራ ግን ኣብ ባንኪ ወላ ሓንቲ ይብለኒ ክንደይ ሰሪሕካ 15 ዓመት ዋይ በይናያ ነፍሲ ትፅዕር ዘላ ከም ዘኽታም ማለት እዩ በረኸት ኣይህበካን ከም ዝበለካ ኣምላኽ ከም ዘኽታም ፅውልካ ትሁትት ንኣምላኽ ክንዲ ትርድኦ ምርዳእካን ንቕሓትካን ግንዛበኻን ምስ ኣምላኽ ክንዲ ተዋሃዶ ሂበካየ ወድኻ ኩሉ ከዓ ምስኡ ሂበካየ ወደይ ሂበካየ ኩሉ ከዓ ምስኡ ሂበካየ ሕጂ ብምርዳእካን ብንቕሓትካን ብቕርበትካን ብዝምድናኻን ምስ ኣምላኽ ስለ ዘይተለኻ ግን ምስ ኣምላኽ ግዜ ስለ ዘይትህብ ግን ንቕሓት ናይ ነገራት ጥበብ ከይሂበካ ኩሉ ከይግለጸልካ እንታይ ኮይኑ ግዜ ይትህብን ኢኻ ነገራት ሃብቲ ጥበብ ጻዕሪ ይኮነን ብርሃን ምግላጽ ስራሕ ብርሃን ብብርሃን ኢኻ ትሕዞ ኣምላኽ ገልጸልካ ትሕዞ ሓደ ዓብይ ሳይንስቲስ ጎይታኸ ተቐቢሉ ከሎ እቲ ብርሃን ስለዚ ኣብ ክንደይ ዓመታት ይመራመር እሞ ሓደ ርኽበት ከምፅ ኢሉ ኣብ ዝሓሰበሉ ግዜ ግን ጎይታ ይቕበል ኣብ መንጎ ማለት እዩ ጎይታ ምስ ተቐበለ ነገራት ምስ ከደ 10 ዓመት ደልዩ ዝሰኣኖ ኣብ ዙርይኡ ጎይታ እንታይ ኢልዎ ግንዛብኡ ኣብ ኣምላኽ ክዕቢ ምስ ጀመረ ኣብታ ጥቓኻ ዘላ ንሳ እንታይ ግበራ ቴስት ግበራ ኢልዎ ንሳ ኮይና ፀኒሓ ማለት እዩ እንታይ ሂቦ ማለት እዩ ትላይት ሂቦ ማለት እዩ ናይ ዝኾነ ኬሚካል ኬሚስትስ ፊዚስትስ ሳይንስትስ ባዮሎጂስት ኤቭሪ ኣብ እግዚኣብሔር እንታይ ቁልዕ ኢልካ እዩ 20 ዓመት ኣብ ትሕቲ ገዛት ኣብ ፀልማት ርእስኻ ክትሕብጥ የብልካን ምስ ኣምላኽ ክትራኸብ ዘለካ ምክንያቱ ኩሉ ካብ መን ካብ እግዚኣብሔር ድሕሪ $1 ሚልዮን ተሸሊሙላ ከይዱ ንቸርች ሂብዎ እሱ ከዓ ብሉፅ እዩ ናበይ ኣምፅዮ ናይ ርእሰይ ኢሉ ሽንጥራ ኢላ ኣብ ዜና ይወዓል ናበይ ኣምፅዮ ንመንግስቲ ኣምላኽ መሳለጥ ይኹን ናይ እግዚኣብሔር ኢድ እዩ ከይዱ ከዓ እንዳዓበየ ከይዱ ማለት እዩ
كم زال التوري جنجلي واحد سامستعوت أملاخ كمان يبرد تمليس كان أبتع عرخات ملس زيرو خمس عين مغنياتو نات كايز مثل كازله بتع عرخات حزة يلن كلنا يمني يطعم ذلو بتع عرخات حزة يلن نات كاز بهال ولو يلن ناي كريستوس يجي تعرفت مس كريستوس تحس كايو تبارخت كامس كريستوس تحدار مس كريستوس تعيو مس كريستوس مساخا زلو سب مس كريستوس بين هاي تحزني خا مغنياتو كلنا يمني ناي كريستوس بليون حز جزاوت تحس ما كاين حس ناني ناي كريستوس إذن حتى أسفعوه كاب الرئيسها أنت زي وزيخا عرفتي يلن ناتي كتب المجمر كان تاتي جمر تنك أتاتي جمر ناتي تبل ناي رئيسي تبل حساب تاتي قبرك تنك أتاتي قبرك رئيسو تعواتي نيرو تتخوني جزابير تاي مقبرن مدحانا مدليون تانا مجرش حساب مخانن مقبارن جي زينون أبناء رئيسنا صعر زلواين بزي أينا هنتقل لا مالتي رئيسنا كل جزء مخانا يأمنني مقباري زامن ذا سوينا من تاياتو نبصاري يفكر كايز يزبل فقري كونن زخون فقر تخوينو جن يفكر كاي خيبله فقري زفسس جيت قال اللي يفكر كاي مبالا يكون جيغاز بلوكم زلكم جن مخانن مقبارن ببيني كتقبر تراي كتحسب كل خان زر في اللي كتكونوا خلها زل في اللي ببيني سلازي منفس مخاني منفس انتي مخاني نفسك انت تأمن مقبار مزعر بخوم يوم ذا سوا إسرائيل وين تايلو من قد يفلتون لبهم كأخبار انتي خويني سحيتيو مغنيات تحسب لهم برأسهم يوم زقبرو من قدام يوم زحسبو مقباري حسب الله مخانا يكون زحسبو أب أملاح كخونو مس أملاح زلهم حساب مسؤ أب أم كسرت يكون زحسبو كقبر يوم زحسبو بس ما كقبر زحسب كاي عرفني من ياتو كاب مقبار زمت عرفت يلن كاب مخان زمت عرفت زل تزيقوين هاي مالت كاب مقبار معرفنا هجي تملسنا أبغيتها مسمى أنا ها كاب مقبار يكوننا نعرف كاب نكريستوس ممثالي لا نعرف مخاني خالص مقبار يكون كاب نكريستوس تاي ممثال نعو مخان إنا نعرف كاب مقبار كتعرف أي تخليهم يا ما نايكم حفابلو كاب مخان بر كاب مقبار كتعرف كي تحسب له زي كون كايو عرفك أي كنني بلو زي كون كايو عرفك أي كنني كتكونه متجمر كاج أنت تكوني كتعرف قديتاي سلزم منفسه وعرفت مبار مخان يزمهرك مخان قبراي بلكاني كتكونه يزلك يزبلك بقيتها بيسوس بلو كابز ساعة جميرة مخان بلو أبهي وتي أبسرحي أبيتي بلو تمنفس عرفت بلو بملآتي وحازبلو بملآتي وحازبلو بملآتي وحازبلو بملآتي وحازبلو كابز ساعة جميرة بلو أم منفس عرفت بلو بملآت بلو بملآت بلو يقلت بلو ملآت عرفتي بلو نعم الله عرفتي منفس عرفت بلو أبهي وتي بلو يقلت بلو اسكعلت تاني زابير هون هاللويا سلازيك أدامي عرفتي زبل مجلس إنينا كلاي تعرن منفس عرفتن سالسايك مخانن مجبارن زلسلة سنة تبي السلاسلولن حيث كمان كتكر زلكم تاي بس أبى عرفتي زلوا تحسوا من قدي لبي أمنت مئزة زبل شاك جبارو منفس عرفتن ناير إسخات تعرن زلوا فللي ون أستوعلو ما تقرش تخا مخانن مجبارن زتفلالي مجبار أبى عرفتي عيت وكاني مخانجن أبى عرفتي خاتم ملالس أبى عرفتي خازلها سلزي سجا كنت أفخلي نسخة زلك مين تعلن ناتك أنتين نتنجن أم مخان إذا أمن أم مجبار إذا أمن
أمنت جراج كسر حقيل يدي كل سلسلة خونه انتهى النتنا تيجينا أم خان إذا أمن أم جبار إذا أمن نسيت في اللي مالتي تحساس بيت consciousness ناتي أم خان إذا أمن تلي كل جزء أمن حتنا أملاح كعبية مالتي بخام وخاب عرفت خم ملالسي زابيري بارا يا منايركم حفابلو براي تسرح يكونن تسرحكم جنتاي يكونن نسي يكونن عرفتي انتاي نتكم يتعرفت مالتي توشتكم زلوا نقحتي عرفتكم مالتي كابزلنا يحفك نبينا حللويا ريكا على باعتو سيكا على باعتو جيزس اسكدقيمكم نكزابير كبرها بهاللويا لوميت منفس عرفتي أبهيوتنا حيل عرفتي أبهيوتنا نايك زابير زخون عرفتي جنزاب النقحتنا مخان أبهيوتنا يعبه لومي عرفتي يعبه أبهيوتنا جنزابنا عرفتي يعبه أم نفسنا يعبه أم نقراتنا يعبه وشاكا تلاباتو جيزس لما عنت بلوان انتاهم دلو بعرفتي تمالا لس بلوه نقحت كابلوه جنزابا خابلوه أب عرفت بلوه أسرت أبلوه بمقبار زي كونه بمخاني بلوه بتعار زي كونه منفس عرفت بلوه بمقبالي بلوه نخرستوس بلوه بنقحتن بلوه بجنزابن بلوه أب حدا لبي بلوه بممل اللاسي بلوه كم مقبار يكونن بلوه كم مخاني بلوه أود زلو بلوه أب أخاي سرت بلوه أب نفسها أسرتوه أب من قد تاتكا بلوه أب حسابات لبخا بلوه أب نفسها بلوه أب فقاد كابلوه أو سانتات كابلوه أسرت بلوه وشاكاتو لبانتا شاكاتو لباندا نتاهم زلو قدم عرفت بلوه كل ديكونه نقرات مليء الكي أي ملأ اللي كل ديكونه قدم عرفت بلوه نقرات تواهيبو كاي درو بلوه زابير أب عرفت تختاتي تصبيه كازلو رئيسها بملو أب عرفت تختاتوه رئيسها خطوبة يزدل كازلو ملو بملو أملاخ زرقا قصو رئيسها مهاب مزجمره بلوه لو تخجمري بلوه نقرات كتنسيهم قدايات كتنسيهم برخات كتنسيهم عواتات كقلة تقولك هايم بلوه أبسرح كاه قلة تقولك هايم أبا قلت كاه قلة تقولك هايم رئيسها مسحاب كابلوه فرق زي كونه بلوه بملأت مساعته خابلوه بملأت مساعته خابلوه إكزياب هير كابلوه سرعه جمري بلوه سلبيت كابلوه سلبيتك سلبت بلعه سلبرختك سلخلو نجر بلوه إكزياب هير كابلوه بعلو ختنسي بلوه كواسي كاي بلوه زقود لك خابلوه يلن بلوه إكزياب هير قاسي بلوه زقود لنا يلن بلوه داويت بزي ترفعتي هللويا እግዚአብሔር ካንተ አይልዎ ጓሳይ ዝጎት ለኒ ይብለ ንአምላኽ ሙሉእ ብሙሉእ ርእስኻ ሂብካ ክጎድለኒ ኢልካ ክትሓስቡን ኣይትኽእልን ኢኻ ነበረ ኣይከውንን እዩ የመን አይልኩም ሓፋ ብሎ ካብዛ ሰዓት ጀሚረ በሎ ኣምላኽ ኣምነ ርእሰይ ከዓ ብሙሉእ ናብ ኣምላኽ የእትዎ ኣለኹ ብምልኣት በሉ بفرق زي كونه كابز ساعة جميرة بلو رئيسي بملو بلو ناب أملاخي هبال له بلو ملأت عرفت خابلو أب بيت هي بلو أب سرح هي بلو أب أقل قلت هي داتا قلت أبلو كاب كبرنا أب كبري كديبي بلو اسكع لتانك زابي يروحون هاللويا نتاهم دلو متأممان كابلو أب أملاخي يكون بلو متأممان كا أب قويتها يكون بلوه أب تعرها أي توكل أب تعرها أي توكلي بتأمم عنك بتأب كريستوس زلوا أب بمخان خون على بلوه أب قبري كسره كقبر بوها عرفت خرك بيلك أي تحسب بلوه بمقبار زمت عرفتي عرفتي نزعة بكريستوس بمخاني خاتعته بمخان تتصعرت اللي هابلون التعامل أي تسخى عليه قلي زي الكاسو نفسها ذهبك أي تزارب بلوه نفسها ذهبك أي تزارب زابير تزحلي أملا أكون داقم توليد كابلوه جينا خي مزحها كلها أب علم كلها جينا بلوه أب تعلمات كلنا من تانا زبوته
ኢየሱስ ክርስቶስ በሎ በረኸትና ኩሉ ክብሪ ሒዚ በሎ ተንሲኡ በልዎ ሓድሽ ሒዙ ነገር ተንሲኡ በልዎ ድሕሪ ሕጂ በልዎ ዘይዕርፈካ ዝበሃል ካብ ህይወትካ ሎማዓንቲ በልዎ ተቖሪፂ በሎ ነፍስኻ በልዎ ካብ ሰዓት ጀሚራ ኣብ ግዝኣት ኣምላኽ በልዎ ኣብ ግዝኣት ዕረፍቲ ብምልኣት በሎ ተመላሊሳላ በሎ ካብ ሕጅን ኢንዮ በሎ ኣብ ቤትካ ዕረፍቲ በሎ ኣብ ስራሕካ ዕረፍቲ እዩ ኣብ ኣገልግሎትካ ዕረፍቲ ኣብ ስራሕካ ዕረፍቲ በሎ ኣብ ህይወትካ ዕረፍቲ በሎ ኣውጅ በሎ ካብዚ ሰዓት ጀሚሮ መንፈስ ዕረፍቲ በሎ ተመላለስ በሎ ብመንፈስ ዕረፍቲ በሎ ተመላለስ በሎ ኩነታት በሎ ክዝውረልካ በሎ ኣይተፍቅድ በሎ ነፍስኻ በሎ ክዝውረካ ኣይተፍቅድ በሎ መንፈስ ሓቂ በሎ ንሱ በይኑ ክመርሓካ ንዑ ጥራይ በሎ أفقد بلو بإيسوس بلو اسك خبرنا እግዚአብሔር ሆነ ሃሌሉያ መጨረሻ ሆነ ወጂና እግዚአብሔር ይባረክ ነጣም ዘለው ይልኩም ራይዎ እግዚአብሔር በለው ተሐያል ጅግና ሒዙካ ይበለው አምላክ ሒዙ በለው ዘሐፈረ የለን በለው እግዚአብሔር ሒዙ ዘሐፈረ የለን በለው ካብዚ ሰዓት ጀሚርካ በመልአት ዕረፍቲ በለው ክትመላለሲኻ አምላክካ በለው ናብቲ ዘዳልወልካ በመልአት ከበለው ከብጽሐካዩ ከእትወካዩ አይትጠራጠር በለው አይትጠራጠር በለው በምንም ተአምር በለው ኩነታት ይሆን ከባቢ ይሆን አብኢድ አምላክ በለው ቀሊል ይበለው نعمله قليل بلو እግዚአብሔር በሎ በወዱ በሎ ስዒር ወይ በሎ ስዒር ወይ በሎ እስከ አሜን በሎ እስከ ዕለቻን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ኩነታት ሓፍሓፍ ክብል كله ስለዚህ ተሳዕረ ይኮነን ስለንስኻ ዘይነቃሕካዩ ግንዛብኻ ካትዕቢ ነቲ ማዕበልታይ ትገብሮ ህዳ ረሓ ክርስቶስ ታይገር ወይ ስዒር ወይ ፋይናንስ ሓፍ ክብል كله نو بسم يسوع وزع حمام قال أبزوريها حافك بلكم نو وزع تسعير كيها زحلفهم إلا نيران سنبت صبوا فردم تايقبر فرد تاي تخرص فرده حمام تفريد وي دغنا تفريد وي شنك تفريد وي نايت ألما زبلة تفريد وي حافك بالكل النفاسات تفريد وي أي تخيلني هازبلك ما تخلو تفريد وي بخريستوس تخيليها زخلع عقمة واهبك هاي بتخلع عقمة واهبك يو أم الله مساخايو أم الله مسايك هاي كونه يبل أم الله مسانايو زقاو منا هاي يلا إكزابير مسانايو زتعررنا هاي يلا أم الله مسايبلو أم الله مسايبلو إكزابير مسايبلو اسكعل الثاني إكزابير هنا هاللويا هاللويا لكاتو سكتلا باتا زابير يبارك ويتاسنايو نتاهم زلو كابز ساعة جميركا أبعرفت تملالس نقحتك أعبي مردعك يعبي كله قليليو بأم الله قليليو بس أم الله كوين كابلو نعخان زملكت كابز دقاقه كساعة زعابي كاب كبرنا بكبري كتقلت يخابلو عيت تقراتر أمان بلو أم الله بلو قواسا خايو زقود لك خا يلن بلو اسكع للتاني እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ይባረክ ዝውፈ ህፃን አለና ንቅድሚት ዝውፈ ህፃን አለና ክንውፊና የዳኩም ሓፋ ብለ ድሕሪኡ ኸ ሓብሬታ ናይ መርዓ አለና ክንውጂና እግዚአብሔር ሰናዩ يداكم حفابلو شاكاتا لاباغاتو جيزس ليكاتو ساكاتا لاباغاتو جيزس راكاتو ساكاتا እግዚአብሔር አቦ ኒያዲኤል ሳሙኤል ለማ አንቲ በስም ኢየሱስ ክርስቶስ ንውፊዮለና በስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ለማ አንቲ እግዚአብሔር ንውፊዮለና ኒያዲኤል ሳሙኤል እግዚአብሔር ለማ አንቲ ዝህፃን እዚ በኩሉ ብጸጋ ብጥበብ ብቁመት ከዓቢ እግዚአብሔር ብኩሉ ጓሲዮ ንአምላኽ ክኸውን
أملاخ دم أب زبن سنة كله نأملاخ زجلجل نجزابهر أبيت أملاخ زعبك خول لما أنت باسم يسوع كريستوس نوفي لنا باسم أبن ولد منفس قدس نوفي لنا باسم يسوع كريستوس نوفي لنا هواته كله نخريستوس يخول أبيته دم بولده بخله قسنة أملاخ يعبه بتأجى أملاخ يعبه بتأبب أملاخ يعبه بخله زمن هواته نخبر أملاخ يخون نخبر أملاخ يخون لما أنت باسم أبن ولد منفس قدس وفنايو باسم أبن ولد منفس قدس وفنايو أبيت أملاخ يلملم كم تحدي ليبانوس يعبه إكسابه لما أنت باسم يسوع كريستوس نولد دما نتسأل لنا نوينتان ساميل دما تابيتي أب خبر أملاخ كتعبي بهدأت أملاخ كتملالس نولدهم دما بقبو كعبيو تأجان طبب نهبهم تأجان طبب نهبه نون هت أنا دما لما أنت بإيسوس وفنايو بخلو نخبر أملاخ يملالس معباينا أملاخ يخون بطبب يملالس أمرؤي مستوعلي كفت أب جنزاب أملاخ يعبه بإيسوس مشفنايو زهت أن شفنايو بقيت عالسم آمين اسكع عللتاني إجزابير هو عللتاني إجزابير هو كبرني إجزابير عللتا ركاتو ساكاتا لاباندا يسوس جيتانو اسك دس سبلتلي هالليا دس سبلتلي تعي هالليا زابير يبارك ህፃናት ገለ ተወሊዶም ክትርኢ ከለኻ እንታይ ኣትመጽእ ህዝብኻ በዝሓ ኣትመጽእ ስለዚ ሓድሽ ወለዶ እንታይ ይኾን ኣለዉ ይፈሪ ኣለዎ ማለት እዩ ሓድሽ ወለዶ መፍራይ ይኾን